paraglider. It's a paraglider. Yeah. Okay, speed. Whenever you're ready. First of all, can you tell me about the instruments, the tools that you'll be using when you are doing this? Let me show you because it's too short. Let me show you. وش المعدات اللي بتستخدمها في الغوصة يا إبراهيم؟ المعدات الله يسلمك احنا نستعملها. عندك أول شيء عندك البلين اللي هو هاي السنة نجمع فيه المحار. هاي البلين. Callan, just stick your head. الحير. Sorry, Callan, just put your head back. Okay, let's go again. تبي تحطها نصور ولا بس تتكلم عنها بس؟ إيه اشرح بيها. Do you want him to explain? I wanted to pick each one up and say what each one does. هناخد كل معدة ونتكلم عنها باختصار كده بنستعملها في ايه. نبدأ؟ طبعا عمود الغوص تتكون من هو الحير والبلد والدقين والفطام والمفلقة. أول شيء هذا هو الحير. هذه تحطها في رجلك هني عشان يساعدك على النزول. يكون أسهل لما تنزل أسهل. لما توصل القاع احنا حطينا في رجلك وانت نازل. لما توصل القاع تشيل رجلك من الحير. في عندك واحد يساعده يسوي So, hang on. Sorry, can you move the weight a bit closer towards you? You want to explain? I'm getting it actually. The visual stuff I'm getting it. There's a weight. What's his foot? It's a weight. You put him down. So don't worry too much about that. Keep going. Yep. Hang on. One sec. Oh, sorry. فلما تحط رجلك تنزل كذا يساعدك على لما توصل القاع تسحب رجلك منه. المساعد اللي هو يسمونه السيف هاي في حبل طويل في اللين ويسحب الفقر هذه هو الحير يعلقه في اللين في الجنب حق مرة ثانية فيبدي الغواص يحط هذا الدقيق في رجل بتاع الشكل. طبعا هذا الحبل الطويل هاي يسمونه الزيبر ماسكنا المساعد اللي فوق في اللين ماسكنا ويلين عليه يلين. الغواص ينزل يجمع الشكل هذه يحط يجمع هنا. لما يتعب يعطي جد يساعد كذي فاللي فوق المساعد السيف يقعد يشيل عليه وهو يشيل من هنا ويمسك يمسك الشكل. يكون انسيابي عشان ما يتعب السيف. هذا الحير وهذا الدقيق وهذا هو الافطام. الافطام يحطه في خشم الشكل عشان يسكر عشان يقدر يستعمل يده في الغوص السحب عشان ما يخش داخل. هاي يسكر هاي يسمونه الافطام. عندك المفروض يكون البدايه نتكلم عن البلد. البلد هذه لما يوصل للمنطقه اللي بيغوص فيها النوخذه ينزل هذه بعلامه من فوق. اي فلما يكون القاع يتحصل هنا زي حبه السكر صخر صغير ناعم يتحصل هنا بتكون المنطقه يعني زينه حق فيها ينبت المحار بتكون منطقه صخريه. إيه. اذا لقى نظيف كذي بتكون منطقه رمليه فالنوخذه يغير ويشوف لما يجي قلت لك عن حساس يعني مقاسه او شيء زي السكر حبه صغار إيه. السخر هنا فينزل المرسال نحن نقول عن الباوره وينزل الغواصه. عندك هذه المفلقه لما يطلعون المحار يعني يبدا العصر يجمعون الصباح نحن نقول عن الفجر بعد الصلاه يجمعون كل السيوف مع النواخذ مع الغواصين يفتحون يعني يفلق المحار او يفلق المحار وشوف اللي اذا الله كان بده نصيب فيه حسبه. نعم والله. وهذه حالتها شهرين ثلاثه على هذه الحاله. وبعدين يجي الطواش بعد فتره يسموه الطواش هو تاجر اللولو. ايه يجيب لهم تموين حطب ولا التمر والاشياء معه ويمر على الانشاد. هو عارف مثلا الانشاد في منطقه معينه يسمونها هي اذا عندنا في الدوحه يسمونها عند الغربي عند الشرقي الهيرات المناطق اللي فيها الهيرات. ايه وانه واخذ عارفين الهير وين فلان هير الفلاني فيجي الطواش وتاجر اللولو وعنده قارب صغير فيتنقل في من لنج لنج اللي عنده حسب السومات. ممكن يقول لك تقريبا عنده كم هذه واحد ممكن يقول التاجر اللولو 500 هذاك عايز اكثر ما يبيع يروح حق لنج ثاني وشوف وهذه الحاله يسوم يعني يسوم عجبه باع ما عجبه خلاه حق واحد ثاني. ايه وهذه الحاله. Okay. And you may have said this already, but
What is the most important skill do you think a pearl diver should have? What's the most important thing for you? شوف يسمى في عندك انواع، في عندك يسمونه الحصبه. لا هو بيسألك بيقول لك ويش المهارات اللي لازم تكون في غواص اللولو القديم؟ المهارات هو خفه الجسم وطول النفس، يعني ما في طول النفس، فينا في light weight, fitness, reasonable fitness, and a long breath. Let's talk about the breathing. Show me the best way to hold your breath. What is the technique for the best way to hold your breath for the longest time? وش أسلم طريقة إن أنت ممكن تحتفظ بيها النفس؟ وش اللي بتسويه قبل ما تخلص؟ هو اهم شيء ان تستمر على شكل التمرين إيه. وقله الاكل. يعني تخفف الاكل، ما تاكل شيء زايد هو اللي يعطيك الطاقه. less food is also helping. You don't have to eat a lot. لا هو يسأل على الطريقة المثلى لكتم النفس، يعني أنت ايش تسوي قبل ما تنط في البحر؟ ما تبذل جهد كبير، ما تبذل اول ما تنط البحر هذه ليش حتى تاخذ نفسين بعمق. تاخذ نفس وهذا اللي يخليك ما تبذل جهد عشان تحفظ إيه؟ لما تنزل ما تستهلك النفس، هذا يخليك يساعدك تنزل بسرعه. وبعدين You do hold your breath. You do hold your breath about a couple of times, like hyperventilation kind of thing. And then you go. And then you go in. وبعدين في يعني يقال بس مش اكيد، يعني يقال ان لما تنزل في البحر لما ينقطع النفس كلش يجيك نفس ثاني. سمعت؟ تنزل في البحر يعني بعد دقيقتين او ثلاث دقائق يقول انقطع عنك النفس، يقال ان يجيك نفس ثاني جديد يجدد الهواء. You take breath from your lungs and from your stomach as well. You're breathing like that. To fill your stomach, and that's why also not having a lot of food before the dive will help you to stay longer. Okay, very good. What is the longest you can hold your breath for? والله يقال. Right, Jan, just do that once more. What is the longest you can hold your breath for? يعني الوقت تقدر تعمل شكل. قلت لك على حسب الطاقة، في ناس تاخذ 4 دقائق، في ناس 3 دقائق، على حسب، بس حسب ما سمعنا أكثر شيء 4 دقائق و3 دقائق ونص. From 2 minutes to 4 minutes. And how many times when you were working very hard would you go into the water every day? How many times would you dive in and come up again? شوف هذا هم يسمونه قحمات، يسمونه قحمة، يعني يمكن 13 تنزل 13 أو 12 مرة يعني يتناوبون، يسمونه قحمة. فيطلع There is shafts is about 12 times to 15 times, and then they have to change and somebody will be in the water. Because I know that it can be dangerous to dive too often. Tell me about the kind of problems that you could have if you didn't dive very well. وش الأخطار والمخاطر اللي ممكن تصيب غواص اللولو القديم؟ شوف غواص اللولو القديم في أشياء اللي احنا نسميها راحت عن بالي. في زي سمكة، هاي في سمكة هاي تغز، يعني تضرب ضربة قوية بدك أنت سمكة قاتل. زي سلس كده؟ لا الأخ هاي شنو هاي السمكة اللي تضرب هاي الصغيرة هذه؟ السمكة الصغيرة هاي اللي شنو الجحا اللي تغز. شو اسمها؟ فريالة. هذا ممكن يعني تغزك لان هي زي التراب، زي نفس الحصى مختفيه. إيه. لما تشيل المحاره يمكن في جانبه هاي تغزك في شوكه هاي. One of the marine creatures, they call it Feriala. It looks like a shell, but it's a kind of fish, and usually it is hidden on the sand, and you have like a needle. Because they're not using masks, they just use their eyes in the home days. So you might touch it with your hand, and it hurts your hand or your skin. واهم شيء يكون السيف المسؤول يسمونه السيف المساعد، ما يكون غافل عنك. لما انا تعبان على اخر نفس واعطيه اشاره كذا وهو منتهي في شيء يمكن اروح فيها. One of the important thing also is having a good communication skills, and the guy who's safe, the one who stands the surface demand, he needs to be awake and he needs to be well communicated with the diver. Then when he give him a signal, he push him up or he take the weights up from his feet. وبعدين يقول لك عن الشارك والعواد، يعني هذه نادر ما تحصل، يعني في كل الوقت ممكن 4 أو 3 حالات حتى ما نبدا في الكتب على طول الوقت 4 5 حالات يعني حصلت يعني نجوم
ايه. Because I've also heard that if, for instance, you come up too quickly, that you can suffer what's called the bends, or you have hallucinations. You just, sorry, just put your head back. Did you understand that? Yeah, I know what you mean, but this is not with skin diving or sperm diving. Oh, he doesn't really because happen he's too not much. breathing. لا بعد تحصل هاي يقول عنها تحصل هذه مثل ما قلت لك يسمونه يسني سني يعني يغفل عنه مثلا المساعد وينقطع عنه النفس يعني خلاص يفقد الوعي. They call it a knockout. He might knock out. He might got like lack of oxygen and too much of carbon dioxide in his body. Rajan, do you want to do that question again? Because Yeah. I had comments, I didn't. And apart from, say, danger posed by other marine life, in terms of your health, what are the problems that may happen to you? Sorry, can you say it again? Yeah. Apart from the marine life danger that he pointed out, what about your health? I'm basically talking about the same thing. What about the health hazards that you might have from doing this? ممكن الاخطار اللي تحصل تاني مش من السمك في جسم الغطاس نفسه. بس ما في اختار تحصل الا هي اللي قلت لك عنها بس. ايه knock out because he might stay longer time holding his breath, so he just knock out, and then the guy on the surface is not concentrating, so he might die. Okay. Last question. For you, what is the most magical thing of doing what you do? Oh, actually, no, sorry, before I finish that, another question. Sorry. Not every oyster has a pearl inside. How can you tell when you look for oysters that they will have pearls? لا شوف هذه الاشياء اول شيء بالحظ. With luck. بس شيء ثاني في محال يسمونها القطيه تلك المحال يعني مو اكيد عارف فيها بس حسنا القطيه يسمونها القطيه كذا متنافخه يبقى في فرصة أكتر فيها. اي يعني في فرصه يسمونها القطيه متنافخه وتشكل يعني ما شكل. It all depends on luck, but some of the oyster that it might be like fat and round, you can have more luck with it. وحسب في مناطق يعني سبحان الله. And it depends on where, location wise. Okay. Last question. I want you to describe to Hang on, me. mate. Just go back. Yeah. Can you describe to me what it feels like, what you experience when you're down there and it's a lovely time? You know, it's a magical experience around you. Tell me what you feel and see. وش المتعة أو الجمال أو الشيء اللي يخليك حابب اللي أنت تسويه هاي غوص اللولو؟ لا هاي شوف هاي مكسب مشروع العيشه يعني ما في دحين وظائف حكوميه وتشتغل يعني ما في شيء امل الناس تنطر الوقت هذه الوقت الموسم الغوص يعني شوف في ناس يروح عندنا كذا ياخذ له مثل تمويل معين يروح عميل متى لما يستوي الغوص اذا راح هذا الوقت وما يحصل شيء انت مديون حق انه كذا ما يقدر يروح يشتغل مكان ثاني. إيه. مديون حق هذا لان ما في وظيفه يعني ثانيه. إيه. هاي الغوص في اللي يسمونها اللي يرعون التقم الحيويين بالبر والنبش والبحر عشان ثاني ما في. They don't have a choice when they were doing that. They don't do it for pleasure. They just do it for living. So they don't have a choice. So there's you don't never have a feeling of wow, I'm surrounded by amazing coral, amazing wildlife. مش متعة. No. مش متعة. No. يعني أعمال شاقة وتعب. It's a heavy job and he's doing it because there is no other choice. يعني شوف له أكل يعني مثل ما يقول أكل هو كفي له يعني حتى كل واحد ما يسبح في الماء يعطونه في تسمى قبعة. قبعة صغيرة من الغواص مش السيد المساعد الغواص البحر تقرب بس يغسل هنا عشان ما يصير جروح بس. يعني حاجة هي تعب ما كان فيه ربح يعني بس بيبقى ربح. شوف بعد الله كتب لهم وباعوا هاي حصلوا حصبة وباعوا وزعوها ورجعوا مبسوطين. Only if they got lots of luck and they have oyster, they will get money. Otherwise, they are only just living and It's no living fun. something, you know. يعني يرجع مديون السنة القادمة. يمكن بعد الله يرزقه والله ما يرزقه. But if you nowadays they have aqua lungs. If you had the choice, why don't you use aqua lungs? Then you can stay longer. It's safer. Maybe you'll find more pearls. ما في يعني قدام ليش ما تقدر تغطس هاليومين بالسلندر شوف يعني الحين اول لما قلت لك لما يروح ما في شيء بدل هذا الحين يعني ما محتاج حق يروح ويقعد ويدور يتعب نفسه. الحين الحمد لله قاعد ولابس لباس نظيف على الكرسي يكتب كلمتين يقول معاش 30,000 ريال ما في داعي يعني ما حد يعني
nowadays there is no need for the pearl diving in the first place because they already have jobs, so they're sitting in the office Yeah. and they're And getting easy. salary at the end of the month. So why jump in the water in the first place? Yeah, true. But if you are going to jump in the water and you've got the aqualung, why don't you use that? الحين يروحون الحين كمتعه عندي سلندر هواي مثلا واحد ناس جروب عندهم يروحون كهواي مش قاعد يعني كمكسب. Nowadays they might do it for fun and joy, and they use aqualung equipment. Yeah. But for you, you prefer without the aqualung, They prefer the old-fashioned way. the old-fashioned way. ان شاء الله. هيدون. Good luck. You're going to go in now. اهلا وسهلا. All right. زين احنا بنصلي مصلين عصر لاعبين نصلي غسل ونصلي ان شاء الله. Inshallah. يلا خلينا نجهز غسل ونصلي. Okay, yalla. Okay, let's just go through. Just can you get him to pick up some of the things that you did originally? بس نشيل الادوات تاني كده، بس نحكي بسرعه كده على الادوات سريعا. شوف اول شيء واحده على حده. هذا قلت لك اللي يقيس طبيعه القاع. هاي يسمونه البلد. This is like a sensor to check how is the bottom look like. If it's rocky bottom, you will have some like a powder on the weights underneath. If it's sandy bottom, you got nothing. So whoever sitting on the boat can decide if this is they have a good chance to have a couple of dives here to get oyster or not. Okay. هذه الصقر اللي حطها في رجله عشان يساعد عشان This ينزل. is the weight you attach to the feet, and then it takes you down. And then once you are at the bottom, you just kick it, and the one who is at the surface just pull it out. الحبل والحبل هاي بتاعه يسمونه الزيبل. هاي الحبل اسمه الزيبل. اسمه الزيبل. Yeah. وعندك هذه اللي هو الديين اللي جمع في المحار اللي حطها انا قلت شكل Yeah. وجمع في المحار. وهذا الحبل بتاعه يسمونه ايده. This is the basket that we're going to collect the oyster in, and Yeah. Nick, do you want him to put his foot in the... وهذه Yeah. Yeah. Can you just hold that basket up a bit? ممكن نحط بس البس تاني يا ابراهيم الوزن الويت وزن؟ شيخ ايه. Yeah. You got that? Yeah. Okay, great. Then the last thing was the... was this one, Nick? وهذه البلد. Okay. And I guess this is to open up the... To open the oyster. مفلقة. يفتح المحل. انا كنت بجيب لك كم محاله بس الشقف كان بطل الله كريم، لو حصلنا يبقى خير، ما حصلنا خلاص. عشان يفتح فيها. Okay. Make us all rich, please. Okay. Fine. I just get.